كبرات تعذبتنا كم يكنيكم كم توترو حجون زعبانا منسياتنا حزنا قريبنا دلنا زعبانا بلوت منسي ويكا موديل منسي زبحال كم يزباليو منسيات أبو زحت صفحتات الله من يسرح صفحتات الله تمهرون اللونا تي لزبنا بتيوم أب كولج اللو بساميل منجست أبستخايد لزب كنجمرينا هراي نبتي بلوت ويكا موديل ويا رايا تمهراي بخمي نزبل نتبي تاونا جن منس هيوت منس هي بحفشو بخمي انت تمرحي زيادة وطيتاوي بلوت كون زخل نتبي كما بقص فنان هراي عود تمهراي كن كون حردا خوي الناسي انت نقبر على ناتبل حتى خن ملس انت حردا خوينا مجمريا كل سب انت يخفلت على واسي نسو دلايو خقبر كم زخيل عندنا دمخا زخونا عينت كم زدل يسب كخون كم زخيل ننفسه خنا قراك خيل قالوا إذن حردا أنت زي مينو نسخن دل كم دلاي كخون أنت زي كيلو ويد مخا دلاي خقبر زخيل أنت حردا أنت زي مينو أنا نفسه زخونا أنا قراك قبر أكلني ما ليتو سلازم حردا نفسه خمزيلو مسيه أمانو بتحريو أنت خقبر له قدم خلو حلم خلوك خيل قالوا حلمي مالت ألا ما خلوك خيل قالوا أبنت هذا إنجنيرينج نحردا جزا خسرح نحردا أخوينو انتهي زقبر نحردا إلنا قدمي جزا مسرحو أب أمره كسيل قالو كم عينت جزا خسيل قالو كم عينت جزا يخسر حلو أب أمره خسيل قالو شعو كب أمره نب ورقت كورقت دمخا بجبري كريوك خير الله مالتي لك هم دمخا حدث محرايكا نفت خبط حدا اللي وزلو إلا ما نخبط نحردا أخوينو مجمريا كان خلو حلمي كحلوك خيل قالو از حلم زي ويكا از علامه زي نمنتا يدفافون نحردا إلنا دايركشن يحلو مالت انفتيريو كغواز ابز جمره وانسي بيناي منقدي نابي كبصح كم زلو سلازريو مالتي بدحريو عفتناتو علامه كصنع كخيل قالو ابنت كنغراكم حدا غزي مالت انا انتي فتو جغرافي زفتو كاب شبعي كفلات حيزه مالتي جغرافي زفتو يبل نير حجي نبز كولج زي مسمص اخو نتم رابعي عمد ثالثي عمد زنبرسي جغرافيس كميو اسكي غلصوا لي مسبلكم كلهم سنتاي لمني بجها جغراف كيتاتو جغراف كبيديو كالكوليشن الله اندابليوم بزح بريجر غيرم لي ابزوان زغنا ننتاي غيره افتناتي حلمسي صنيعه مالتيو نو كبيدكم مش ناخم نعيغنا يكبدننيو كالكوليشن يدخلون تخونو انا كني خولي الى افتناتي حلمي كصنع سلازي جمركو نتي كاب مزانو يزمص بريجر ويكا صقتي تخغبرو كشنفو خيله مالتي اموداتخا افتز دلخو عوداتيخا لعل كلهم نطبون كم تخيل كيله مالتي حجي افتي ناتكا علاماتات كصنع مس جمركا بدحريو انت تخغبر لكا نحردا يلنخا سفلالي عينت ميلاتات كتقمالكا نابنت نبحنت جوا خدي بنت حردا أخوينا تغيله خيد تصنحمو أمونغو انقفات ويك عبء من حردا تصنحني دنتا يخجبر مالتي أنفت كيره بخال من قد تتقوي نفتز دلخو بوتاخ بتصحي مالتي لك خمود مخا نفتي كبوت حود اللي يزلخو علامك جواز أبز جمر كوان سفل عليه انقفاته كجات من خيلو أمونغو أبزوان زي استف كال ميلاختك أمالني حد عينت ميلا ديكون سي كال ميلاختك أمالني استفل لي عينت ميلاتات ندات تقمنا نفتي زدلنا عوت كن بصحنا خلينا ماليتي قدامي نجر كنت يزبلوا علامه كله هذا فيجن ابا حنقولنا ونكا هذا اقدمنا نقدمينا كنت متكنكلالنا هذا سلس كن امطالنا نقدمينا كلاي تي مسرتاو نجر من هذا مللي تمهراي ديسيبلين كله له زي سنه سرعات ونكا سنه مغبار اب اخبروتنا يسدرا بيت اخبروتنا يمحزنت اخبروت ابتينا يممهران حكم كلاي بوصنك خير كخلالو ابتناتو سكيجن نبلو بوصنك خير كخلالو حدا بلوت سماهراي ملليو انتاي بغيزه خير كخلالو مدب كسرع خلالو كون دبلوماسي مسبات ناي مردا تخلو خعب خلالو كم جروب ديسكشن دي خغبر ناي حبار مردا غيرو ويس ناي بينو انديفيدوال مصنعات دي خكايد تناتو تخلو مزميزو كنز عينت مس جروب دي ويس مس تناتو انديفيدوال دي خيد كمزمز مكا خفلت خلالو كلاي كم نيجاتيف إلنا نحسبه كاب تفعل
ናይ ወልፍታት ይኹን ናይ ሽጋራ ክኸውን ይኽእል ናይ መስተ ዝተፈላለዩ መገድታት ካብ ወልፊ ናፃ ክኸውን ክኽእል ኣለዎ ከንዛ ዓይነት ፀባያት ሒዙ ዝጓዓዝ ተኮይኑ ሓደ ተምሃራይ ትናቱ ጎኒ ሕማቕ ኣሎ ማለት እዩ ስለዚ ካብ ዝተፈላለዩ ወልፍታት ናፃ ክኸውን ይግባእ ካልኣይ እቲ ትሕዝቶ ናይ ዕላምኡ ከቢድ ክኸውን ኣለዎ ትሕዝቶ ዕላማ ክብል ከለኹ እቲ ፀሚትዎ ዘለዎ ቪዥን ኣትሪሩ ክሕዞ ክኽእል ኣለዎ ክበፅሕ ኣለኒ ክብል ክኽእል ኣለዎ እዚ ክንብል ከለና ካብ መጀመርያ ይጅመር ካብቲ ናይ ስድራ ቤት ንሓንቲ ገዛሲ ኣብቲ መሰረታ እንድሕር ደኣ ተዘይፀቢቓ ኣብቲ ምስ ደልደለት ላዕሊ ክትፅብቕ ከዓ ክትፈርስ ትኽእል እያ ማለት እዩ እንድሕር መሰረታ ተዘይደሊሉ ስለዚ እቲ ስድራ ቤት ካብዚ ዓብ ታራ ይፃወት ማለት እዩ ስለዚ ኣብ መወዳእታ እንታይ ክብል ዘለኹ ሓደ ብሉጥ ተምሃራይ መለለይኡ ስነ ስርዓት ክህልዎ ክኽእል ኣለዎ ብግዜ ክኸይድ ክኽእል ኣለዎ ምስ ሰባት ናይ ምርዳእቱ ክእሉ ላዕሊ ክኸውን ኣለዎ ካብ ዝኾነ ወልፍታት ናፃ ክኸውን ክኽእል ኣለዎ ኤንዲኤልሶ ከዓ እቲ ኣጠቓቕማ ናይ ግዚኡ ንመፅናዕቲ ብዙሕ ግዜ ክህቦ ክእል ኣለዎ ነቲ ናይ ምዝንጋዕ ይኹን ኣይትዘናጋዕ ማለት ኣይኮነን ናይ ምዝንጋዕ ተኽእልኡ ናይ ምስ ሰባት ናይ ምቅራብ ተኽእልኡ ኣጥቢቡ ኣብቲ ናይ መፅናዕቲ ወንከዓ ናብቲ ዕላምኡ ዝበዝሐ ሚእታዊት ክህቦ ክእል ኣለዎ ሕጂ ኣብታ ናይ መላለይ ወይ ከዓ ናይ ሓደ ብሉጥ ተምሃራይሲ ከመይ ክኸውን ኣለዎ ኣብ ዝብል ሕቶሲ ሕጂ ኣነ እንታይ ክብል ክእል ሕጂ ሓደ ተምሃራይ ብሉጥ ክንከውን ወይ ሓደ መንእሰይሲ መለለይ ናቱ መጀመርያ ካብ ገዛ ተራ ወለዱ ኣለዉ ከምኡውን እቲ ዝነብረሉ ከባቢ ከዓ ተራ ኣለዉ ከምኡውን ናይ መዘና ማለት እዩ ምስኡ ኣካይቱ ምስምን ከም ዝኸይድ ማለት እዩ መበል ራብዓይ ደረጃ ከዓ እቲ ናይ ናቱ ተራሲ ይመፅእ ማለት እዩ ሕጂ ኣብቲ መጀመርታ ኣብቲ ናይ ተራ ወለድ እንተርአና ወለዱ ሓደ መንእሰይ ወይ ሓደ ተምሃራይ ወለዱ ምሁራት እንተኾይኖም እቲ ገዛ ከዓ ብምልኡ ምሁር ኣካል እንተኾይኑ ኣሕዋቱ ወይ ከዓ ናይ ሓፍቱን ሓዉ ካብኡ ዝዓብዩሲ ምሁራት እንተኾይኖም ኣቦኑ ኣደ ከዓ ምሁራት እንተኾይኖም ነዚ ተምሃራይ ካብ ንእሽተይሲ ካብ ኤሌመንታሪ ጀሚሮምሲ ከስኪሶም ኣብ ብልክዕ እዚ እውን ፅባሕኻ ከንፀባርቆ ክኽእል እዩ በቢደረጁ እናወሰከ ማለት እዩ ሕጂሲ ንኣብነት ሓደ ወላ ይፃዓር እቲ ናይ ወለድን እቲ ናይ ኣሕዋቱን ናይ ስድራ ቤት ይተርፎ እንተኾይኑ እሱ ይጎድሉ እንተኾይኑ እዚ ተምሃራይ እዚ ብልክዕ ወላ ይስራሕ እምበር ብልክዕ ከንፀባርቆ ከዓ ቁሩብ ይጎድሉ እዩ ማለት ሓይሊ ናቱ ጥራይ ይኸውን ማለት እዩ ናይ ከባቢ እንተርአና ከዓ እሱን ዓብ ተራ ኣለዎ ማለት እዩ ሕጂሲ ንኣብነት እንተርአና ኣብ ኤርትራሲ ሕጂ ኣብ ከባብን ኣብ ዓዲታትን ኣብ ከተማሲ ሓደ ኣይኮነን እቲ ኤንቫይሮንመንት ወይ እቲ ከባቢ ንብሉሲ ንባዕሉሲ ዓብ ተራ ኣለዎ ዓብ ተራ ንብል ከለና ሕጂሲ ኣብ ከተማ እንተርአናሲ ሕጂ ዋላ እቲ ማስ ሜድያሲ ንባዕሉሲ ትምህርቲ እዩ እቲ ተምሃራይሲ ካብ ማስ ሜድያ ወርልድ ዋይድ ዝርእዩ ወይ ከዓ ኣብ ዓለም ዝርእዩ ኩሉ ነገራትሲ እቲ ትምህርቲ ፅባሕሲ ኣብ ከምዚ ከም ዘብፅሕ ስለ ዝኣምን ኣብቲ ማስ ሜድያ እውን ንባዕሉ ትምህርቲ ስለ ዝኾነ እዚ እውን ይድግፉ እዩ ማለት እዩ ኣብ ከባቢ ግን እንተርአና ሕጂሲ እቲ ሓይሊ ናይቲ ተምሃራይን ናይቲ መንእሰይ ወይ ከዓ ናቱ ናይ ምስ መፅሓፍን ምስ መምህር ጥራይ ይኸውን ማለት እዩ እቲ ካልእ ኮኔክሽን ወይ እቲ ካልእ ምስ ካልእ ማስ ሜድያ ይኹን ምስ ካልእ ክረኽቡ ብግቡእ ይጎድሉ እዩ ኣብዚ ማለት እዩ ካልእ ከዓ ሓደ ተምሃራይ ብልክዕ ከንፀባርቑ ዘለዉ እቲ ናይ ጠቕፂ መዘና እውን ኣሎ ማለት እዩ ምስ ምን ከም ዝኸይድ እዚ ተምሃራይ እዚ እዚ ተራወዱ እቲ ተራ ናይቶም ወለዱ እውን ኣብዚ እውን ይመፅእ ማለት እዩ ሕጂሲ ምስ ሓደ ዘይጠቅም ወይ ምስ ሓደ ሲ ሰኽራም ይኸይድ እንተኾይኑ ሓደ መንእሰይ ወይ ሓደ ተምሃራይ እዚ ብኸመይ ክኣልዩ ኣለዎም ብሜላ ማለት ምስ እዚ ኣይትኸይድንሃ እዚ ከምዚ ዘይኮነ ሕጂሲ ብኣገባብ እዚኦምሲ ከምዚ ስለ ዘለዎ ብኣሉታዊ ብከምዚ ክፀልዉኻ ክእሉ እዮም ኢሉሲ ትወለድ እውን ብልክዕ ካብዚ ኣማኪሩ ፅባሓ ካብዚ ተኣልዩ ብልክዕ ንትሸጡ ካርሙ ይኽእል እዩ ማለት እዩ መበል ራብዓይ ደረጃ ከዓ እቲ ናይ ነፍሱ መፅእ ማለት እዩ ሕጂስ ሓደ መንእሰይ ብልክዕ ዘንፀባርቆ ዝኽእል ወፃኢ ንክኸውን ኣሎ ማለት እዩ ሕጂሲ እዚአን 24 ሰዓት ብልክዕ ናይ ዕረፍቱ ግዜ ናይ መዘንግዒ ግዜ ከምኡውን ዝጥናዓሉ ግዜ ብልክዕ መዲቡ እንተኾይኑ ከምዚ ሕጂሲ እንተዘይተዳሊካሲ ንውድቃት ትዳሎ ኣለሃ ዝበሃልሲ prepare to fail to prepare ዝበሃሉ ማለት እንተ ዘይተዳሊካሲ ንውድቃት ትዳሎ ኣለሃ ሕጂሲ እንተ ተምሃራይሲ ይውጥን 24 ሰዓት 6 ሰዓት ከምዚ ክጥቀመን እየ 6 ሰዓት ከምዚ እዚአን እውን ከምዚ ኣብ ከምዚ ክዕርፊ ኣብ ከምዚ ከዘናጋዒ ኣብ ከምዚ ከፅንዒ የውፅእ ትውፅን ድሓርካ እንታይ ይኸውን ፌል ይተርፍ ማለት እዩ ወይ ከዓ እቲ ፕላን እቲ ዘውፅሲ ይተርፉ ማለት እዩ ኣብ ከምዚ ሕጂ ብልክዕ እቲ ዝወፀኑ ከዓ ብልክዕ ክጥቀመሉ ብግቡእ ከዓ
ክኸይድ ኣለዎ ባህላይ حراي ناب ستوديونا تملسنا لنا لو معلت عدينا يدلنا قاشنا انجينير ميكائيل عدامي بحال اتارسنا زخصم عدسان حكايو بلوط ويكا موديل زبحال من سي كمي زبالايو حراي من البات بلوط من سي كبحال انت غينو زتفلالي ترجم زتفلالي مجلسيتات كنبون غلينا جن حصر بزبالة عقباب نمشبات مثلا كتعملنا أب حموش تعودتات ناي هيوت ومدايات ناي هيوت أتوكيرنا حدا بلوس من إسي زخونة زن زمالي يخن بالنخل مالتيو تي قداماي عودي ومداي تي محبراوي مدايو حدا من إسي بلوس كبهل انترا خوينو أما محبراوي مداي انتاي زمسألة وسس ألوه مس دق عدو مس بصوتو مس مسارحتو انت عينت ركب ألوه اتحافشاو خبرتات ناي تحبرتسب تلابيسو ودو اي تلابسون زيهم ندحر كمال اخيلو اما محبراو مداي بلوص ايو خنبل نخيلينا جن اما محبراو مداي بلوص مخان جن حدا غناويو توسختي مدايات ون ألو اتي كلاي مداي اتي امراو مدايو أمراو مدايك نقول كلنا أبت مهرتين تعينت معبالة أمزجيبو زسبزي وي أمرو بلكع بتزجبو يتكملوا دا يتكملوا نالو كن مزن كن كلا لنا مالتيو لذي أبا أمراو مدايك أبت مرت بلوز تراي مخان زي كونه بتوساخي أبتي محبراو وسس زهلو أبركتون تايز مثل أبت حفشاو أبركتو هنسات نايتي هاجر وينايتي حزبي ويناي بيتو ويناي ولقخه انت عين الترايت صوت كا هقداسي هون مالتي اتسالساي مداي اب منفساوي مدايو منفساوي مداي كنقول لنا بزعبه هيمناتا امنت ناي مالت زي كنا او وشتها زلو تبعت انت يمثل بلكع اسخا خمسب تبع ديخا كم سب حقنيا ديخا كم سب فتحاو ديخا زياتهم زامسولو نغرات كا ابتي منفساوي مداي كا يتقلل مالتي اتي رابعي مداي ابطعنا مدايو حدا سب طعنا خلوه خلالو طعنا خلوه اندحر كوينو خا نطعنو بغبو ككاتاتل كخلالو نتي زتخاتاتلو طعنا خا بلكع ابتي زغبو درجه معلا نخوصحو خا كل غزي كصعر كتنقن كخلالو مالتيو تحمشاي مداي كا اتي فاينانساوي مداي مالتيو محدرا غنزب حدا سب انتي يمثل أتاويتاتو أما قعبات بخمي كفتر غل ناي شغلات عدلات بخمي كردا يغل سلازي عبزهم حموش تمدايات زياتهم بتاخ لمتن متناوي عبيت زلو وسب بلوص من اسيك نبلو نغرينا جن بلوص النت زبصح درجه يكونن اب ملع ادميخا نا كوسكوسكايو نعبخايو تبصحو غعزويو سلازي حدا سب كل جزء خا بلوز كبهال ندحر كوينو خا ابزم حمشت عودتات زياتهم قصال عبيت كمزغب كخيل الله مهنياتو عبيت حدا حقي ناي بهري وي تفطري نزي مزنقعن اذن لوم طنحنا مرئياتات بلوز كبرتات نعوم بخميا تعريقو كخيد خيل منسيات باولوتا زصلو ناي مزنقع نطفتات نبلوم كاينوتيو እቶም ምዝንጋዕ ወይ ምዝናይ እንዲና ንብል ዘለና ምዝንጋዕ ወይ ምዝናይ ንሓደ መንሰይ ወይ ንሓደ ተማሃራይ ኣይትዛነ ይኮንካን ትብሎ ኣይትዘናጋዕ ይኮንካን ትብሎ ግን እንታይ ክኸውን ዘሎ ትዝዛነዮ እንትዝዘናግዖን ግዜ ክፈልየሉ ክኽእል ኣለዎ ኢና ንብል ዘለና ስለዚ እቲ ተማሃራይ ንብሎ ዘለና ማዓስ ይዛነ ማዓስ ይዘናጋዕ ክፈልጥ ክኽእል ኣለዎ ማለት እዩ ካልእ ድማኒ أبز الزناقع ويد ما أنت عينت مزنقع ويد ما أنت عينت مزنا يزبلون أبزون مرات كخون كخلالو اتنسو الزناقع ويد ما سي نسو الزنايوس كمزي نعوس أخصابي زخون لكخون كخلالو مالتي من البعض كزناقع أنت دا خوينس جيم دي خط أوت كال دي خلو أنتي خون زلوجن نعو نتناتو أفلطو زعب كخون كخلالو مالتي سلازتهم ألو تاويان مزنقعت نحدا ما تمهراي كتصلو زخلو نبلوم نابنت حجي ناي جيم صوتا ختبل تخيل اب كال مستتات والفي ويدماني سئلكا ننوح وانكو فيلكا ملو معلتي خمزنا يكعسو دي خال كتري ازخلو له مالتي تبقالو تام مهنياتو ابزنتاينا نبل زلنا انا حدا تمهراي ازيهم حدا جزئيهم كخسروا
ካልኣይ ድማ ንዕላሙ እዮም ከስሕትዎ ማለት እዩ ስለዚ ነዚኦም እንታይ ክኸውን ዘለዎ ማለት እዩ ሓደ ካብቶም ቀንዲ ኣሉታውያን ንብሎም ካብ በዓል መስተ ወልፊ ገለ ንብሎም ካብዚኦም ክጥንቀቃሉ ወይ እውን ካብዚኦም ሲ እንተዳሓረ ወይ እውን ይምረጽ ማለት እዩ ስለዚ እንታይ እዩ ግን እቶም ከም በዓል ኩዕሶን ካልእ ንብሎም ዘለና እሶም ግን ብመደብ ተኾኑ ተመራጽ ምክንያቱ ኣይትርአ ኣይኮንካን ትብሎና ሓደ ግን እንታይ ክኸውን ኣለዎ መዓስ ትርኢ ክትፈልጥ ክትክእላልካ ምክንያቱ ተማሃራይ ማለት እንታይ እዩ ግድን እዩ ተማሃራይ እንተዳ ኮይኑ ድማኒ መንእሰይ ክኸውን ማለት እዩ ወይ ንእሽተይ ወይ ድማ ንመንእሰይ ክኸውን ማለት ንእሽተይ ክንብል ከለና ንመንእሰይ ዝዳሎ ዘሎ ማለት እዩ መንእሰይ ድማ ብትዕድመት ዘሎ ማለት እዩ እዚኦም ከዓ እንታይ እዮም እቲ ሓደ እቲ ዓንዲ ሕቆ ናይ ሓደ ሕብረተሰብ ንብሎ ዘለና እቲ ሓደ ድማኒ ዓንዲ ሕቆ ናይ ሕብረተሰብ ንክኸውን ምድላዋት ዝገብር ዘሎ እዩ ማለት እዩ ስለዚ እዚኦም ክልቲኦም ዞም ጉጅለ እዚኦም ማለት እዩ ንግዜ ብኸመይ ይጥቀሙሉ ንዕላምኦም ከመይ ይሰርዕዎ ክፈልጡ ክኽእሉሎም ስለዚ እቲ ምዝናይ ንብሎ ዘለና እቲ ምዝንጋዕ ንብሎ ዘለና ሓደ ባዕቐን ክኸውን ኣለዎ ካልኣይ ድማኒ ንዕኦም ብዘኽስብ ንሶም ዝረኽብሉ ኣበርክቶ ዝረኽብሉ بلوت ويكار أي أجل اختبل تخين كاسي عتوب طوف طوري قال قوم تدو يسمع مزنقة كم زبل كايو أبزم دناتاتون مبت أصح جلسي بزح جزيكم وسترى أيام من أسيات بدقة خريقوام كلهم مس ديبو قعت يتوام يوم دي كم تقول ع متوات يقدسوا يقالين أنا حسبتي لما أسيات مزنقة يقدسوا ملكات حسبته هو ምናልባት ህይወት እንታይ እዩ እቲ መግለጽና ህይወት ማለት ስራሕ ማለት ጥራይ አይኮነን ህይወት ማለት ትምህርት ማለት ጥራይ አይኮነን ህይወት ማለት በተሓደ ወገኑ ከዓ ኮፊልካ ሞዓል ማለት አይኮነን ህይወት ማለት ንኹሉ ዘጠቃልል እዩ ሕብረ ብዙሓዊ ኩርናዓት እዩ ዘለዎ ህይወት ስለዚህ ኣብ ኩሉ መዳያት ህይወት ባዓፍሽውን ሕጉስ እንድሕር ክኸውን ኮይኑ ሓደ ሰብውን ኣብ ኩሉ መዳያት ናይ ህይወት ብተዛማዲ ተመጣጣኒ ክኸውን ክኽእል ኣለዎ ኣብ ክልተ ጫፋት ምህላው ኩሉ ግዜ ጽቡቕ ኣይኮነን ብዝተኻለ መጠን ሚዛናዊ ዝኾነ ወይ መጠናዊ ዝኾነ ውስስእ ክህልወካ እቲ ዝበለጸን ዝሓሸን እዩ እቲ ናይ ስምዒት ምቁጽጻር ክእለት ናይ ምሰባት ውስስቕ ትብሎ ጸናሕካሲ ኣብ ትምህርቲ ወይ ኣብ ስራሕ ጥራይ ኮንካ እንትረኽቦ ኣብ ዝተፈላለየ ዓውድታት ምስከትካ ምስተፈላለየ ኩነታት ምስ ተራጸምካ ኢኻ እቲ ናይ ስምዒት ቁጥጥር ኣብዚ ግዜ እዚ እቲ ኢሞሽናል ኢንተሊጀንስ ትበሃል ናይ ስምዒት ምቁጽጻርን ብልሕን حجيت زلع على كمزي درجة يوهاب ولا زين بعلوسي عبت مرتب حدا بوتا خين كاتم سواء يكونن جن كتر يخلخها بفلا أبجي زي تمرتي أب كولج بتعمل تغرق أريها بيت اختزانا قاعد دلي عدمي خاي جزي خايو بيت مستدرا بيت كون كت ساتفت دلي بيت خاطر مرتخا بلوز كت كون دلي ناب تمهارو كولجات كنا ملاسينا خمي جرام اتي بلوز تمهارا يزبحال اتي لمدتات ويكا بحريات يلبسوا جون خا اتمن اسيز بحال سمعيتاتهم كاب خمي لو تسوقنا وخن كيدينا كم سب كم من اسيز يكون كخريان حدا تمهري وين حدا من اسي كم سب ني حلمي عدل كم زلوا وين حلمي مرجع كم زلوا كفلت كخيل علوا كتحلم كتقل عليك دلايك تحلم عليك بزلخا يعدل يهون بزلخا بايتا يهون كيت قارتك تحلم كتقل عليك تحلمها شعون بتكونت نختقيره كالي حتى يخون اما جمرتا كن نحنا نما قد عاوت نبصح رأسة امانت اب حلمنا اب كنحلم زلنا عدلن عبي تامانت كهلونا الله وبهليتي زي من مسرت نقول تنزمارن تمرتي تنا معلت استمارنا بتا معلتسا كزنعن مشي كدغمن مالتيو كمو او ورحوي نتعمل سا كل المهنيات تمرتي انتي سنسلتاوي لومي ابشوا اكل تماركي ابشوا مناي ابتاشاي كله بسنسلتاو منغدي دقصل يزخيت سلازي تاز مهاروا جريد نتاش عن فتنات الكاد فتنات تاعي كنا لبوملو نتي نبزح مص ناي تمرت درجه لاركا تصل بمهانه نفسك كف جريد بتقداسنت حيزك ودا نعاز قباز بال بملو كمال الله نبقعت كودا خلالو يبل مالتي افتنا ميلات مصعدين ترى مصينا قدم سو كما ينعو زردو فلط علو ابيناي غزي ابيناي كونتات مس بأكوب ديو
بخمي عنت ميلاتاتي كصنع زلو نزيتات بمولو قدم بنفلات دحري كم زي عنت كتقم يخل مالتي ابزي ناي نايشو ندحر تزاريما زياده نعمتي مخرج زلي مالتي ابزي نعم تم حقسي سدرا بيتم سدرا بيت اتنعم ناي مصنعتي هو قدنا صنعو قدن كمزي بعد يكون ويبن تمرت ابيوم مقيا كال مقساص يكون كل سب كنفع كل تماري كنفع كم زغل تولادم تحماق ولادم ولاوين كنفع كم زغل تفلي انت راي افت تقداس ندن زي مقداسني سلازي نتولادم بحيل وي بغون زي كونه بزتفلالي ميلاتات ترغم ناي تمرتين تايو امغو مهورن امغو زي تمهرن زلو فلي بنصر اندرداخه دحري نتي قلعخ اني تفقر ناي تمرتي ابرو حدرمو نتمرت خاصو بفقر انت راح يزو بعلو كم راي سلازحزو كسرحلو بمنفعتي بكل بصنعات بمتكل بتسفا بمولو نزيات بملا بكونفيدنس ندعبي خير يخليو الى حاس مالتي زخونه تمهراي بزح عينت حتو حتت كخيل الله نممهر يخون نتمهراي يخون مالت بزح حتو ندحر دحاتيتك بزح بزعبات تزحاتيتك بزح ملسخ تركب تخيلها نممهر يخون نستفلالي تمهار ندحر دا انت حاتيتك ببزحي بزعبات تزحاتيتك نجر ببزحي بستفلالي عينت ملكه بزح understanding تركب تخيلها مالتي هذا ابنتو تمهراي ونكا بلوت تمهراي بحفشوس كما يكون الله يا ديسيبلين كله كله تا تيرنينج بوينت ديسيبلين كله قالو دحردا شي حجيزه حدا تمهراي نفع يكون بلوص يكون دحردا تا ديسيبلين تبل حرك زي بلو دحرتو خينو استمهرايزي انا خم دجن ترغم زبحال يبل مالتي حجي زغلو قلت صنح يحلومو ديسيبلين دحرتا زي حليو اخبروت مس ممهرتو اخبروت مس درابيتو اخبروت مس حواتو اخبروت مس عبيتي مس فلاي نجر اخبروت زي حليو استمهرايزي انا خم دجن ترغم زبحال يبلني قبل زدلي اتي ناي ديسكشن انكا انديفيدوال اصانا ناي بجروب انكا بينخا اصانا اس كمي يحيش زبل انا خم دجن قداماي نجر قدم اتي تماركاي تمرتي قدمت ممر مجمارو شفين كاي خطات تكلالكا شئت ممر كدغمو خلو نعخا انتي اندرستاندينغ رداكا بقول مالتي سلازي قدم بين خاري خيات اتمو ممر سغلوصو بقلل لبل نجر يرداكا كاوشعو اتي تماهيركاي صنحخا وديخا ترديخا ديسكاس كتغبرو لخلخا اتيز صبق مالتي لعلتي كيراخا كيم ببكا ديسكاس كتغبر كلخا مس بزحات نعخا غاني زخنكا سلازي قدم ناي قدم بينخا في خيو ترديخا يقطع لك بزعباتي راسسي قال نجر امر حيسكا تاتمو شعب ديسكاس كاسخا صبق بارسيبيتونكا صبق تساتف مالتي تملسنا لنا كم زوت ازوت انا حكاته مهارنا كوليجات بزعبا زي بلوت ወይ ካሮል ሞዴል ዝበሃል መንእሰይ ከመይ ዝበለ ሙኽአ ኣብቲ ትመንእሰይ ዝደልዮ ደስ ዘብል ባህታዊ ዝህበካ ናይ ምዝነጋዕን ናይ ትምህርትን ናይ ብሉጽ ሙኻን በተ ሕብረተሰብካ ዝወሃበካ ግዴታታት ኣሎ እንዲሁ ከመይ ገይሮም ይላበሱ ወይ እንገልጽን ሕና እንታይ ዘድልየካ ከምቲ ዝበልካዮ በብመዐቀኒታታት በብቲ ሕብረተሰብ ዝህበካ እንዲሁ ብሉጽ ክትከውን ትኽእል ወይ ከዓ ዝግባእካ ኣብ ሕብረተሰብና ናትና ክህልወና ክእል እዩ ኣብቲ ካልእ ተመሳሳሊ ኮይኑ ግን ቁርብ ዝፈልየ ኣለዎ ኣብዚ ሕብረተሰብና ብሉጽ ወይ ከዓ እዝስ ኣርኣያ እዩ ክትብሎ ዘኽእለካ ጥበባት እንታይ እዮም ምናልባት ሓደ መርሓ ጎደና ክኾነና ዋላ ተዓዘብትና እውን ወይ ዞም ክላዘቡ ፀንሑ ተምሃሮ እውን كوكسو زلوهم ناي ستيفن كوفي مصحف الله The 7 Habits of Effective People انت زي تاعي بوانقا تغرنيا شوعت ادمعتي بهريات وي لمدታት عوታት ሰባት او እንደርኢና ኩሉ ግዜ ልምዲ ውጽኢት ናይ ሰለስተ ረቑሒታት እዩ ዝብል ሓደ ካብኡ እቲ ድሌትካ እዩ ካልኣይ ፍልጠት እዩ ሳልሳይ ከዓ እቲ مويا وي سكيل نقولوا مالتي لازم فلتت انت خاتقبر سلمتها خاتقورو مفلاتيو اتي دليت نقولوا دلنا انت كتقبر خاتدلي اتي مويا وي سكيل نقولوا بخمي خاتقورو تدلي ስለዚህ እዛ መጽሐፍ ብስተኻለ መጠን ኣብ ቋንቋና እንተ ተትርጉምያ እንደስ በለን ነይሩ ኣብዞም ሰለስተ ረቑሒታት እዚኣቶም እንድሕር ተመርኪሱ ሓደ ሰብ ክሰርሕ ፈቲኑ ዝያዳ ዕውት ክኸውን ይኽእል እዩ ዝብል ወይ ኣርኣያ ክኸውን ይኽእል እዩ ዝብል ርድኢት ኣለኒ ኣብ ዓለም እቲ ዝበለፀ ነገር እንታይ ከም ትደሊ ብልክዕ ምፍላጥ እዩ ዳርጋ ዝበዛሕና
ሰባት ግን ትዝዓበየ ፀገም ናይ ደቂ ሰባት እንታይ ከም እንደሊ ኣይንፈልጥን ኢና እንታይ ከም ትደሊ ኣይትፈልጥን ኢኻ ክንብል ከለና እንታይ ማለት እዩ ብንጹርነት ናትካ ኣብ ህይወት ክትጭብጦ ትደሊ ዕላማ እንታይ እዩ ምፍላጥ እዩ ሓደ ሰብ ምናልባት ኣነ ምሁር ክኸውን እየ ዝደሊ ክብል ይኽእል ይኸውን ግን እዚ ድሌቱ ሓፈሻዊ ንጹር ኣይኮነን ናይ ምንታይ ምሁር ኢኻ ክትከውን ትደሊ ናይ ፖለቲካ ምሁር ዲኻ ክትከውን ትደሊ ናይ ስነ ልቦና ምሁር ዲኻ ክትከውን ትደሊ ናይ ቁጠባ ምሁር ዲኻ ክትከውን ትደሊ ናይ ምንታይ ምሁር ኢኻ ክትከውን ትደሊ ሓደ ሰብ ሃብታም ክኸውን ትደሊ ክብል ይኽእል ይኸውን ግን በየናይ ዓውዲኡ ሃብታም ክኸውን ዝኽእል ምክንያቱ ሃብቲ ገንዘብ ጥራይ ኣይኮነን ምክንያቱ ብዙሓ ኩርናዓዊ መግለፂታት ዘለዎ እዩ ሃብቲ ስለዚ ብልክዕ ሓደ ሰብ ኣብነታዊ እንድሕር ክኸውን ኮይኑ እቲ ዘድልዮ ብልክዕ ክፈልጥ ክኽእል ኣለዎ እቲ ዝዓበየ ኣርኣያ ክገብረካ ዝኽእል ነገራት ግን ንውድቀት ወይ ንፍሽለት ከም ተራ ነገር ወይ ከም ሓደ መንጠርባይታ ደኣ ክትምልከቶ ክትክእል ኣለካ እምበር ከም ናይ መወዳእታ ዕድልካ ክትሪኦ ኣይግባእካን እዩ ስለዚ ኣርኣያ እንድሕር ክትከውን ኮንካ ወይ ሮል ሞዴል እንድሕር ክትከውን ኮንካ ኩሉ ግዜ ካብ ዝወደቕካዮ ክትንስእ ክትክእል ኣለካ ብተደጋጋሚ ምውዳቕ ማለት እዩ ስለዚ ከምቲ ኤዲሰን ዝተባህለ መሃዚ ዝበሎ ኣነስ ኣይወደቅኩን 10,000 ዘይሰርሑ መገድታት ጥራይ ረኺበ ኢሉ ኣምፑል ክሰርሕ ኣብ ዝፈተነሉ እዋንሲ 10,000 ፈተነታት ገይሩ ኣይተዓወተን ኣብታ ዝቐፀለት ፈተንኡ ግን ተዓዊቱ ሽዑ ዝበሎ እዚ ዘረባ ከዓ ኣነ 10,000 ዘይሰርሑ መገድታት ዳኣ ረኺበ እምበር ኣይፈሸልኩን ኢሉ ስለዚ ሓደ ኣርኣያ ክኸውን እንድሕር ኮይኑ ብሞራል ኩሉ ግዜ ንውድቀቱ ብናይ ዓወት ካባ ንኽዝንን ክፀዓር ክኽእል ኣለዎ ማለት እዩ ሓራይ ምዝ ክትብሎ ፀናሕካ ብዛዕባ እቲ ንመንእሰይ ውልድ ኢሉስ መንእሰይ ኣይከውኒ ሓደ ሰብ ሕጂ እንዳተኮስኮሰ ገለ ይመጽ እዩ ኩሉ ግዜ ስድራ ቤትካ ወይ ከዓ ሕብረተሰብካ ሕማቅ ሰብ ክትከውን ኣይደልዩኻን እዮም ዝምኽሩኻ ምኽርታት ኣሎ ኣብ ትምህርቲ ክትነፍዕ ከም ዘለካ ኣብ ስራሕ እውን ንጡፍ ክትከውን ከም ዘለካ ገለ ይነግሩኻ ንምንታይ ስለዘይነግሩኻ ግን ኣብኡ ቁሩብ ድኻማ ደሎ ኮይኑ ይስማዓኒ ንሓደ ተማሃራይሲ ኣጥሪኻ ኣቑሪስካ ኣብሊዕካ ኩሉ ናይ ትምህርቲ ስንቁ ሂብካ ትሰዶ ኢኻ ንምንታይ ይኸይድ ኣሎ ግን ሓደ መጨረሻ ኣብቲ ዝዓለ ደረጃ እዩ ዝርድኦ ንባዕሉ ኣብ መንጎቲ ናይ ትምህርታት ናይ ፍልጠታት ናይ ዓውድታት ተመሳሳልነት ኣሎ ኣነ ሕጂ ድሓረይ ኣብ ሳይኮሎጂ ዝረኸብኮ ግድላት ምፍታሕ ናይ ቁፅርን ግድላት ምፍታሕ ናይ ህይወት ኣብ ስነ ልቦና ተመሳሳሊ 5 ደረጃታት ኣለዋ መጀመርያ ሽግርካ ትፈልጥ ድሕሪ ምርጫታትካ ትርኢ እንዳበልካስ ይመሳሰል ሕጂ ወለዲ መምሃራን ገለሲ ነቲ ንቁፅ ዝኾነ ፍልጠት ናብ ተመርማሪ ወይ ከዓ ሓሳባዊ ነገር ቀይሮምስ ንመንእሰያቶ ወይ ከዓ ንደቆም ጽቡቅ ገይሮም ክርድዎ ከም ዝኽእሉ ክገብሩ ከዓ ጎኒ እዚ ክትገልጹ ፀናሕካ ክስከልካ ደሊ መሰረታውያን ትብለን ወይ ከዓ ሓደ መንእሰይሲ እዚአንስ ክሕዘን ኣለዎ ትብሎ ፀጋታት ዲና ክንብሎ ንኽእል ወይ ከዓ ክሰርሓለን ዝኽእል ጎንታት ዲና ክንብል ንኽእል እዚስ ናይ ኩሉ ግዜ እዩ ናይ ሕጂ ዘሎ ወለዶ ገለ ጥራይ ደይኮነስ ናይ ኩሉ ግዜ ኣብያቤ ከስተውዕል ኣለዎ ወይ ከዓ ኣብያቤ ክሰርሕ ኣለዎ ብሉፅ ንክኸውን ወይ ከዓ ራእያ ክኸውን ትብሎ ኣጂ ኩሉ ግዜ እቲ ናይ መንእሰይ ዕድመ ጽቡቕ ዕድመ እዩ ብሉፅ ዕድመ እዩ ሓደ ሰብ እቲ ከፍርየሉ ዝኽእል ዕድመ ኣብኡ እዩ ዘሎ ዋላ ነቲ ዝቕፅል ህይወትካ መሰረት ዝኾነካ እውን ኣብቲ ናይ ንእስነት ዕድሜኻ ኢኻ ትሃንፆ ስለዚ ብዓንደ ርእሱ እቲ ኣገዳሲ ነገር ራእይ ክህልወካ ኣገዳሲ እዩ ኣበይኻ ክትበፅሕ ትደሊ እቲ ክትበፅሖ ትደሊ ራእይ ክህልወካ ኣገዳሲ እዩ ነቲ ራእይ ንክትበፅሖ ዘኽእለካ መገዲ ብኸመይ ኢኻ ክትህንድሶ ትኽእል ሓደ ዝዓበየን ዝቐለለን ኣገባብ ንባብ እዩ መጽሓፍቲ ምንባብ እቲ ዝሓሸ ዝበለፀን ኣገባብ እዩ ምክንያቱ ካብ ጌጋኻ ክትመሃር ብልዕ እዩ ካብ ናይ ካልኦት ጌጋ ክትመሃር ግን ጥበበኛ እዩ ዝገብረካ ስለዚ ኣብ ህይወት ከዓ መምስተጋገኻ ክትመሃር ከቢድ እዩ ህይወት ንባዕሉ ሓፂር እዩ ካብ ናይ ካልኦት ጌጋ ክትመሃር ግን ዝበለፀ እዩ ብዓብዩ ግን
انتايو اتنباب كنبل كلنا ابز تفلالي عودات كتنبب كتقل لك تاريخك مننتك تفلت لك عدلات كان بدهوتات كان انتاي يمثل ناي حبرتسبك اقاوما انتاي يمثل بعند رأسو كتفلت كتقل لك مسائي كتنبب وقت كتقل لك علماء معبالتات كابينا بيوم زخدو دلو كتفلت كتقل لك بزعبا نفسك ترايك تحسب اي تقلني خا بزعبا هاجرك تحسب بزعبا كبابيخ تحسب لك بزعبا زوباخ تحسب لك بزعبا اهجرك تحريخ بزعبا علوم تحسب كتقل لك هم القسم مغنياتو اكل نايتي 7 بليون حزب عالم ايخا اسغا اكل كم زغون كامتنكا ابركتو خلوك خا قدني حدا سب علامه يزفتر زبل امنت اللونا انا سلازي نتي حلافنتك خا بلك كسكم وقت كقل لك انا ابزا هاجر زب مهلاوي انت ابركتو يخقبل زلنا فلت خلالني كله كنتات كان بولني ناي ورا معكنات طراي زربلي وي زنجرن طراي ديكونكو كخمس زلني حبريتا كمسق خلالني حبريتا كله غزي قتاليو طقاميون بغبو اندحر كتقمولو ديكيلكا كل غزي حساي يزهون سلازي نزياتهم كنبل كنتقملهم كنقلالنا بعبي كنت حنت ويد بالكوا تناي ستيفن كوفي دليت كلونا له فلطت كلونا خلالو مويا اخنعت كنقلالنا حريا نلنا زخن عزوت انا احنا زعبا بلوط وي كابنتاوي منسي كما يدبلايو عبد مصاء خا اتي زحبنايو شم مالت وي كابلوط وي كابنتاو منسي نخونك ستاي عينت لمدتاتن بحرتاتن كلو يقل بكميك كتكبرو يقل قند خطقملهم زخل وي كنطقملهم نخل نحناون انتي يالو اينا كن لازم صنحنا يقنيرنا مدبنا بزخن زازمينا